اسکولا چدرنا اسکولا وانرا نیا سجاچے کیشتر میں کرا جہالت ہے سجاچے کیشتر میں کرا غربت ہے سجاچے کیشتر میں 80% میں تگا بجلی موجود نہیں 75% میں تگا نیتا آپ موجود نہیں اما میں تگا کے انسان آپ ہو گیا گندے آپ ہو گیا گٹر آپ ہو گیا انسان اور جانور یقین جاگے آپ ہو رہا ان کے ایک سہولیات نے بھائی عزیز برات واجہ اسی ذمہ دار کہے اسی ذمہ دار اللہ پاک دے اللہ زور داتا اللہ چاندی داتا اللہ ساحل سمندر داتا اللہ تیرے قیمتی معدنیات داتا اللہ تیرے خوش قسمتی سرزمین داتا اللہ پاک تیرا اللہ پاک کجام میں ہوئے کیا بلوچستان موجود نہیں کجام فروٹ ہے اب بلوچستان موجود نہیں اللہ پاک کا دے گا حد کو تھا اللہ پاک کا سخاوت حد فرمائیتا بھلے 70 سالے میں سرا ظالم مقررہ میں تیرا ڈاکو مقررہ میں سرا تو ڈاکو مرانی کر گیا ادھے سرمایہ دار و جاگیردار ادھا امیر و نواب ادھا جرنیل و بیروکریٹس یا جا گیا مارا لوٹ گایا میں وسائلہ لوٹ گایا وات عرب پتی بنے تگا وات کرن پتی بنے تگا میں زمین نانی سرا قبضہ میں وسائلہ نی سرا قبضہ میں دریا سرا قبضہ میں سائل سرا قبضہ میں گراؤنڈ سرا قبضہ میں کوئن سرا قبضہ میں پل پروٹے میں وجاتا نہیں چاہ گیا قبضہ میں ریکوڈک اور سندھ کے سرا قبضہ میں سوئی گیسے مراکزانی سرا قبضہ سچے مراکز قبضہ کو تگا مارا خوار مارا ذلیل میں زندگی اچھے ماروں میں ماں تو زندگی گوازے لگے یہ دور تھا ماں تہاریا زندگی گوازے لگائے یہ دور تھا پٹے آپ واسطہ منی تئی غیرت مندے ماں تو گھر آیا آندو سرائے یہ لوگ والو پٹے آپ واسطہ تلو سگایا شیر سے مدار کہے کئی مارا یہ خوار کو کئی آیا مارا ذلیل کو کئی آیا مچی مارا جہالت زندگی واضح لگا مجبور کو تھا آپ کو جان تب گئے کہ مچی میں کاروبار کہ دریا میں کاروبار ہے میں پہ تو پیرو کا ہمیں دریا پوچھتا رزق آتا میں پہ تو پیرو کا ہمیں دریا پوچھتا ہمارا لابھ داتا میں پہ تو پیرو کا ہمیں دریا پوچھتا ہمارا تعلیم داتا ہمیں دریا پوچھتا ماں عزت زندگی گوازتا بس یہ دریا ہمارا لابھ دات کرے گا نہیں یہ دریا ہمارا تعلیم دات کرے گا نہیں یہ دریا ہمارا علاج دات کرے گا نہیں یہ دریا میں تیل کا اچھا پورا کو کرے گا نہیں آئیے ذمہ دار کہے آپ کو جام ظالم ہے آپ کو جام فرعون ہے آپ کو جام یزید ہے آپ کو جام تب کہے کہ میں دریا سرا پابندی مارا آپ دے گا تیار نہیں مارا نائم دے گا تیار نہیں مارا علاج دے گا تیار نہیں مارا بنیادی سہولیات دے گا تیار نہیں اما ظالم مارا تلاش کرنے گیا اما طبقہ تلاش کرنے گیا اما یہ خلاف مارا یہ جاگہ بھائیے اما ان خلاف ہمیں طبقہ میں گوادر سرزمین میں گوادر قیمتی زمین ادھا لین مافیا متارکہ یک مردمی یک شخصیت 60,000 ایکڑ مالکے بلے گوادر مردمانہ 7 فٹ زمین نے یک شخصیت گوادر 60,000 ایکڑ مالک بلے گوادر باشندہ گوادر مائیگیر گوادر نوجوان 7 فٹ زمینہ مستحق اے گوادر والا شمیں کہتا 60,000 ایکڑ مالکے کراچی محلاتانی مالک لندن پیٹرول پمپانی مالک عمان محلاتانی مالک امریکہ کاروبار مالک فیکٹریانی مالک جائیدادانی مالک عیاشی کر گایا بلے مانو تو منی تی ماں تو گھوڑ مچی پیٹے آپا تلو سگائے اما کہتا امیر ماں تو 5 سالہ بعد آئینی ڈبے پور کرے آئینی نشان سرا بہت جانے آیا ہوتی ماں تو گھوڑا ہوتی لوگا چے کشے آیا نا میر بنائے نے آیا نا کودا بنائے نے آیا ایم پی اے بنائے نے آیا نا ایم ایل اے بنائے نے کہ منا پیٹے آپ دیا منا لین دیا منا روزگار دیا منی عزت تحفظ کنا اگر یہ فوجی والا منی ماتا زا دیا منی ایم پی اے پاک کہے منی مات غیرت واسطہ منی ایم پی اے پاک کہے اگر یہ فوجی دریائے تا منی مائی گیرہ زادہ منی مائی گیرہ زادہ تشدد کا منی ایم پی اے صاحب منی ایم این اے صاحب آپ پاک کہے منی مائی گیرہ تحفظ
بزدہ منی مائی گیر واسطہ آواز چسکا منی خیرت واسطہ میدانہ درکے منی عزیز برات واجیا پورے بلوچستان تا قادر لاوارس شہرے پورے بلوچستان تا قادر مائی گیر لاوارس ادھے نوجوان لاوارس ادھے تعلیم یافتہ نوجوان لاوارس ادھا زیادہ تر دننے مردم کایا ادھا ملازمت کنا بھائی نوجوان کرا ڈگری دستائی آستے محروم کنک بھی ای کرا سفارش نے ای کرا بلائی مردمی سفارش نے ادھے بیروکریٹ ساکی تعلق اب گوادر باشندہ نیا ادھے ایم پی ایم این نے آیا وہ گوادر تعلق نے گوادر کو محبت نے پرچا اما لکھے کا کہتا دانے کو ادھاورا ایک ڈھنگا دیا ایک کمانا دیا ایک کراچیا دیا ایک باقی مغیر کا دیا آئے دام گوادرہ ورا ایک کمانا دیا ایک کراچیا دیا ایک لندنہ دیا ایک اسلام آباد دیا ایک کوئٹیا دیا اور سرمایہ ادھا لوٹی سرمایہ میں اسپتال دوائیاں بھاگنا میں اسکولانی ٹیبلانی ذرہ بھاگنا میں ادھا ذرہ لوٹا ادھا زمینے ادھا کاروبارے ادھا زمینہ ادھا وسائلہ ادھا کمیشن خوری ادھا وسائلہ لوٹا وقت کرپتی اور تئی کر رہا پورے سالہ لہنگا بھی تئی میرا اس تکلیف نے پورے سالہ تئی مرگنی تئی ماتو گوار اگر آندو سرابی بھی تئی ایم پی اے تئی ایم ایل اے تئی سینیٹر آپ قادرہ نئے آیا تو بیمیر تو پیا بیمیر تو پی لہنیا بیمیر تو پہنچی آنی دستا خوار و زلیل بیمیر بلی روزانہ پہنچی منی تئی ماتو گوارانہ زاد ہے بلے پہنچی روزانہ میں مائی گیرانہ تشدد کنا بلے پہنچی روزانہ میں عزتہ نکام کنا بلے پہنچی میں نوجوانہ وشا اتی کمیسہ کش بلے پہنچی مارا سائلہ چکر رگا نینا کئی سینیٹر ادھا موجود نہیں کئی ایم پی ادھا موجود نہیں کئی ایم این ادھا موجود نہیں کئی میر ادھا موجود نہیں عزیز بات واجہ تو شید لاوارسی زندگی تو شید کمپورسی زندگی واسطہ ماں چتر جیت کر گئے کہ گوادر والا اے دے غیرت مندی نوجوانا اے غیرت مندی ماجیرہ بیا غیرت زندگی بازے میں بیا ظالمانی مقابلہ کرے ایک گوادر ایک پہنچی آنی کہتے میراث نہیں ایک گوادر ایک پھر کہتے کہتے میراث نہیں ایک گوادر ایک ماہدین شیر مالکہ گوادری شیر مالکہ کننے پہنچیے کہے مارا صاحبدہ کننے پہنچیے کہے مارا دریائے روگا محلی کننے پہنچیے کہے مارا قوہ روگا محلی کننے پہنچیے کہے مارا چکر رگا محلی آئیے پرت طاقتہ نبی وقت بات و متحد میں باتو یا جاگا بھائی ادھے نوجوان یا جاگا با ادھے ماہگیر یا جاگا با ادھے تعلیم یافتہ طبقہ یا جاگا بھی ادھے غیرت مندے معلوم یا جاگا بھی مارا کس سے کس دات دکا مہدے باشندے گوادر بائسر زمینے گوادر مالک منتوے گوادر مالک گوادر ماہگیرہ گوادر مالک گوادر نوجوانا گوادر مالک ادھے غیرت مندے ہما ماں تو گوارا ماں کسا گوادر دات نہ کرے اگر یکی سمجھی اگر یکی پلان کتا کہ گوادر مالوکارا ما تنکنا گوادر مالوکارا ما آپ نہ دیا گوادر مالوکارا ما لائن نہ دیا گوادر مالوکا ما روزگار نہ دیا گوادر مالوکا ما دریاتا تنکنا مدہ بیزار بھی گوادر یلتا گوادر مایا والا کا مدہ مادہ عیاشی کرے مایا نہ پیغام دے گلوٹا میں ان کو بتانا چاہتا ہوں اگر تمہاری پلاننگ ہے کہ گوادر کو پانی نہیں دوں گا گوادر کو بجلی نہیں دوں گا گوادر کو روزگار نہیں دوں گا گوادر کے ماہیگیروں کو میں تنگ کروں گا پھر بیزار کر کے گوادر والے گوادر کو چھوڑ کر کہیں اور چلے جائیں گے میں ان کو بتانا چاہتا ہوں گوادر والے گوادر میں مریں گے گوادر میں جیئیں گے گوادر میں رہیں گے ہم انشاءاللہ تمہیں نکالیں گے گوادر سے گوادر بدل ہم گوادر کو ہم گوادر بدل ان کو بتانا چاہتا ہوں گوادر والے گوادر سے نہیں نکلیں گے انشاءاللہ گوادر کے نوجوان
ग्वादर के माहिर ग्वादर से जालिमों को ग्वादर भरे बदर करेंगे, यहाँ के डिक्टेटरों को ग्वादर बदर करेंगे, ग्वादर के ग्वादरियों के माओ को गाली देने वालों को ग्वादर बदर करेंगे, यहाँ के जमीनों को लूटने वालों को ग्वादर बदर करेंगे, यहाँ के माहिरों को तंग करने वालों को ग्वादर बदर करेंगे, यहाँ के वसाइल को लूटने वाले को ग्वादर बदर करेंगे। हम ग्वादर से नहीं निकलने वाले, हमारे माहिर ग्वादर से नहीं निकलेंगे। आइंदा तुमसे पूछ कर भी हम समंदर नहीं जाएंगे, हम अपनी मर्जी से समंदर जाएंगे, अपनी मर्जी से समंदर वापस आएंगे। हम किसी फौजी से नहीं पूछेंगे कि हम समंदर जाए, फौजियों के बाप के समंदर नहीं, फौजियों के बाप की सरजमीन नहीं, फौजियों के बाप की गवादर नहीं, ये गवादर के वाले से आके माहिर है। हम ये तो सवाल करते हैं, ये बात उन तक पहुंच रही है कि हम रोजाना ग्वादर वाले आपसे ये सवाल करते हैं कि ये हमारी सरजमीन है, हम यहाँ के मालिक हैं, ये तुम अपने दिमाग से ये खन्नास निकालो। ग्वादर के मालिक ग्वादर के माहिर हैं, ग्वादर के मालिक ग्वादर के नौजवान हैं, ग्वादर के मालिक ग्वादर के बाशिंदे हैं। कोई मेजर जनरल ग्वादर का मालिक नहीं है, कोई ब्रिगेडियर ग्वादर का मालिक नहीं है, कोई कर्नल ग्वादर का मालिक नहीं है, कोई फौजी ग्वादर का मालिक नहीं है। ग्वादर वाले ग्वादर के मालिक है, ग्वादर के माहिर ग्वादर के मालिक है। मैं सवाल करता हूँ, इन फौजियों से सवाल करता हूँ, दिन में 3 दफा तुम हमसे सवाल करते हो, कहाँ से आ रहे हो, कहाँ से जा रहे हो, क्या काम करते हो। फिर चौथी सवाल कि शनाख्ती कार्ड दिखाओ। हम कसम खाते हैं भाई हम पाकिस्तानी हैं, खुदा की कसम पाकिस्तानी है, अल्लाह की कसम हम पाकिस्तानी है। दिन में 2 दफा क्यों हमें शनाख्ती कार्ड दिखाने पर मजबूर करते हो। दिन में 2 दफा मुल्क के अंदर पाकिस्तान का कोई एक शहर बताओ कि वहाँ के शहरी रोजाना अपने पाकिस्तानी होने का नारा लगाते। वो ग्वादर के नाम वाले शहरी है कि रोजाना तुम उनकी तौहीन करते हो, रोजाना चौकों पे उनकी बेइज्जती करते हो, रोजाना माहिरों की तौहीन करते हो, रोजाना यहाँ के नौजवानों की तौहीन करते हो, रोजाना यहाँ के मोतबरीन की तुम तौहीन करते हो। तुमने ग्वादर वालों को क्या बेगैरत समझा है? नहीं, हमारा लीडर वो नाहिल हो सकता है, काहिल हो सकता है, वो तुम्हारे बूटों को पालिश करने वाला हो सकता है। ग्वादर का शहर है, ग्वादर नौजवानों का शहर है। अब तुम्हारा मुकाबला करेंगे, तुम बेइज्जत करोगे, हम तुम्हारा मुकाबला करेंगे। तो तुम्हारे घरों के छतों पे चढ़ोगे, हम मुकाबला करेंगे। तुम हमारे माहिरों को गालियां दोगे, हम मुकाबला करेंगे। अगर तुम हमें इंडिया वाले समझते हो, अगर तुम हमें अमेरिका वाले समझते हो, अगर तुम हमें बाहर मुल्क का समझते हो, तो फिर सही हमें बताओ कि हम पाकिस्तानी हम लोग हैं। ग्वादर वालों, तुम लोग इंडिया वाले हो, तुम अमेरिका वाले हो, तुम इसराइल वाले हो, तुम ग्वादर वाले नहीं हो। फिर हम अपना शनाख्ती कार्ड तुम्हारे पास जमा कराने के लिए हम लोग तैयार हैं। हमें ओमान लेते ओमान से तुम्हारे पास आए इस उम्मीद के साथ कि तुम हमें पानी दोगे, तुम हमें इज्जत दोगे। अगर तुम हमें सहूलियात नहीं दे सकते, अगर तुम हमें इज्जत नहीं दे सकते, अगर तुम हमारी तौहीन करते रहोगे, फिर हम ये मुहिम भी चला सकते हैं कि दोबारा हम ओमान की सरपरस्ती में चले जाएं, दोबारा हमें ओमान की तरफ ले जाया जाए। अगर तुम हमें इज्जत नहीं दे सकते, अगर मेरे अजीज दोस्तों, फिर आखिरी सवाल मैं इदारों से करना चाहता हूँ। तो चारों तरफ गवादर तो बंद है, चारों तरफ सिक्योरिटी हिसार में, चारों तरफ हमारी गाड़ी को रोककर तुम डिक्कियां भी चेक करते हो, हमें गाड़ी से उतारते भी हो, हमारे शनाख्ती कार्ड भी चेक करते हो। फिर ये तरियाक कहाँ से आता है, ये क्रिस्टल कहाँ से आता है, ये शीशा कहाँ से आता है? 2 बातें हो सकती है, या शीशा और क्रिस्टल खुद फौजी लाते होंगे, या अगर तुम नहीं लाते तो तुम्हारे किराया के लोग मंशियात लाकर बेचते, उसके अलावा कोई नहीं हो सकता। जंग रहेगा, जंग रहेगा, जंग रहेगा,
ضد بات واجہ ایک اپانی مقصد ہمیشہ کہ گوادر نوجوان نے بیدارا شما نے بیدار ہے 30 تاریخ امائی ما اعلان کو تو 30 تاریخ کے شما یقین بزانے منا مسلسل گوادر نوجوان منا مسلسل ضلع نوجوان ایک گشگایا کہ مولانا ایک گوادر شہر کجام بھی جاگیا تو کو آ جاگا کم بھی دی مردم زیادہ با وہی جاگا انتظام بے کا اور گوادر بلوچستان تاریخ مستر عوامی طاقت 30 تاریخ دے قوت کے اندر تے ایدے فوجی طاقت کے اندر تے ایدے سرمایہ دار و جاگیردار ایدے میر و متبر ایدے گوادر معلوم کا سودا کرو ایدے گوادر معلوم کا لٹو ایدے گوادر بیرو کریسی ایدے گوادر انتظامیہ 30 تاریخ کے طاقت گندی اور 30 تاریخ میں تیری کے آغاز ہے 30 تاریخ میں جدوجہد آغاز ہے آرو جماعت تو سوگند ہوئے آرو جماعت فردار سوگند ہے کہ ماں ایک اپنے سوگند ہے ایک اپنے خدای حاضر ناظر کرے کہ ماں کو جان دے تو کی بے عزتی برداشت نہ کرے اگر یک پہنچیے میں مائیگیرہ تنکا گوڑا صرف یک کالے پڑا یک گھنٹہ یہ تو کا پورے گوادر مسائلہ جمع بھی پتی یک کے مائیگیرہ عزت کاترہ اگر یک میں ٹیچر ہے تو ان کے نکبی یک چیک پوسٹی ہے سرا وہ یک گھنٹہ یہ تو کا پورے گوادر اور استاد عزت واسطہ چوکی کہہ رہا جمع بھی 30 اگست ہمیں سوگندے روچے 30 ستمبر ہمیں سوگندے روچے ماروچے سوگندو رہے سچینا پیسر من سوگندو رہا شاچے پاس شما سوگندو رہے کہ ماں وطی سرزمین وطی گوادر وطی زندہ گوادر وطی بلوچستان سرزمین تحفظ کاترہ ادھے وسائلانی تحفظ کاترہ میں کہہ رہا قیمتی جان ہے یہ جانا بھی قربان کرنا تیار ہے 30 تاریخ کا شما تیار ہے واضح 10 چیز گئے 30 تاریخ کا تیار ہے ہمیں کہ زمینی خدا یہ دعوت دارا شما جذبہ بیچارا ادھر رواں شپا نندہ تجزیہ کروانے جذبہ بڑھ گئے اور روز 30 تاریخ قریب آیا نہیں شلوار